پس پادشایأنٚ سدوم، عموره، ادمه، صبوییم، باله، بموییدی دره‌یٚ سدیمٚ دورون. چهار پادشاه بر ضدٚ پنج پادشاه بیدی. دره‌یٚ سدیمٚ دورون چاهأنٚ قیر نهه‌بو. وختی کی پادشایٚ سدوم و عموره فرار بوکوییدی، بوشوییدی اویأنٚ جور. او چهار پادشاه تومامٚ مال و منال و خوراکی‌یٚ سدوم و عموره‌یَ اوسه‌ییدی بوشوییدی. اوشأن لوط، ایبرامٚ برأرزه‌یَ کی سدومٚ دورون زندگی کودی، اونٚ اموالَ اوسه‌ییدی خوشأنٚ امرأ ببردیدی. ایتأ از فراریأن بومو ایبرامٚ عبرانی ورجه و خبر بده. وختی ایبرام بیشنوسته کی اونٚ فامیلأن به اسیری بوشوییدی، 318 نفر خو مردأنٚ خانه‌زادٚ جنگجویَ اوسده، اوشأنٚ دونبالسر بوشوییدی تا نزدیکی‌یٚ دان. لوط، لوط. شبانه اون خو آدمأنَ دسته دسته بوکوده دوشمنَ شکست بده. تا هوبه کی طرفٚ شمالٚ دمشقه اوشأنَ دونبال کوده. تومامٚ اموالَ پس بیگیفت، خو برأرزه لوطَ و اونٚ اموال و زناکأن و مردأکأنَ خو امرأ بأورده. پس ملک صدیق کی پادشایٚ سالیمه نان و شراب بأورده. اون کاهنٚ خودایٚ بزرگ بو، ایبرامَ برکت بده و بوگفته: مبارک ببه ایبرام از طرفٚ خودایٚ بزرگ، آفریننده‌یٚ آسمان و زیمین. ستایش بر خودایٚ بزرگ کی تی دوشمنأنَ به تی دس تسلیم بوکوده. پس ایبرام از هر چی کی جنگٚ میأن به دس بأورده بو، اونَ ده به یک فده. پادشایٚ سدوم ایبرامَ بوگفته: می مردومَ مرَ فدن، اوشأنٚ اموالَ ترَ بدر. می دستَ خوداوندٚ طرف، خودایٚ بزرگ، آفریننده‌یٚ آسمان و زیمین، درازَ کودم، قسم بوخوردم، از تی اموال ایتأ نخ یا ایتأ کفشٚ بندم اونسأنم کی نیگی من ایبرامَ ثروتمندَ کودم. بعد از اون ایبرام ندایٚ خوداوند خوابٚ دورون بیشنوسته. نترس، ایبرام، من تی سپر و تی پیله پاداشم. ولی ایبرام بوگفته: ای خودا، خوداوند، چی تأنی مره فدی؟ زأی کی نأرم، وارثٚ می خانه‌یم ایلعازرٚ دمشقی به. نسلیم کی مره فنده‌یی، می نوکره کی وارثٚ می خانه به. تی غلام وارثٚ تو نیبه، بلکی پسری کی از خودت زاده به، تی وارث به. تی سرَ بوجور اگیر، آسمانٚ ستاره‌یأنَ بیدین، اوشأنَ بیشمر. اگر بتأنی اوشأنَ بیشمری، تی زاد و ولدم هوطویی فراوانَ بیدی. ایبرام به خوداوند ایمأن بأورده و خوداوند اونَ با هه ایمأن پارسا بوکوده. خوداوند اونَ بوگفته: من هو خودایی ایسم که ترَ از اورٚ کلدانیأن بیرون بأوردم تا ا سرزمینَ ترَ ببخشم کی تیشین ببه. ای خودا، خوداوند، از کویه بدأنم کی ا سرزمین می‌شین به؟ ایتأ مانده‌یٚ 3 ساله‌یٚ ماده، ایتأ بوزٚ 3 ساله، ایتأ قوچٚ 3 ساله، ایتأ کبوتر و ایتأ یاکری مرَ بأور. ایبرام همه‌یٚ اوشأنَ بأورده، همه‌تأنٚ سرَ ووه دو نیمه بوکوده. هر نیمه‌یَ رو در رویٚ خودشٚ نیمه بنه، ولی پرندگأنَ دو نیمه نوکوده. لاشخورأنی کی اموییدی لاشه‌یأنٚ سر بینیشینید، ایبرام اوشأنَ فورادی. خورشید کی غروب کودن دوبو، ایبرامَ خوابٚ سنگینی بیگیفته. بوخوفته، بیده کی تاریکی‌یٚ وحشتناکی اونَ دورَ کوده. خوداوند ایبرامَ بوگفته: یقین بدأن تی زأکأن سرزیمینی دورون که اوشأنٚ شین نییه غریب بیدی. 400 سال بردگی کونیدی و اوشأنٚ امرأ بدرفتاری به. ولی من ملتی‌یَ که تی زأکأن اوشأنٚ ره بردگی کونیدی مجازات کونم. بعدم اوشأن ثروتٚ فراوانی امرأ از اویه بیرون اییدی. پس وختی کی خورشید غروب بوکوده، تاریک بوسته. آتشدانی کی دود کودی و مشعلٚ سوزانی آشکار بوبوسته کی از میأنٚ لاشه‌یأن گذر بوکوده. هو روز خوداوند ایبرامٚ امرأ پیمانی دوسته و بوگفته: ا سرزیمینَ تی زأکأنَ بخشم، از مصرٚ روخان تا پیله روخان که فرات ببه. سارای امون دره. ا مابین سارای، ایبرامٚ زن، زاکی اونٚ ره به دونیا نأورده، ولی کنیزی دأشتی مصری که اونٚ نام هاجر بو. پس ایبرامَ بوگفته: خوداوند مرَ کی زایدار نوکوده، پس بوشو می کنیزٚ امرأ همبستر بوبو، شاید من از او زاکی به دس بأورم. ایبرام خو زنٚ حرفَ گوش بوکوده. سارای هم هاجرَ ایبرامٚ ره صیغه بوکوده. ا ماجرا در 10مین سالی بو کی ایبرام کنعانٚ دورون زندگی کودی. ایبرام هاجرٚ امرأ بوخوفته و اون حامله بوبوسته. وختی هاجر بفهمسته حامله ایسه، سارایَ سرکوفت زه‌یی. تو مرَ گرفتارٚ درد و رنج بوکودی. من می کنیزَ ترَ پیشکش فدم. هسه کی اون بفهمسته حامله ایسه، مرَ محل نوکونه. خوداوند بینٚ من و تو داوری بوکونه. تی کنیزٚ اختیار تی دس دره. هر چی صلاح دینی انجام بده. پس سارای هاجرٚ امرأ بدرفتاری کودی. هاجرم از اونٚ دس فرار بوکوده. فرشته‌یٚ خوداوند هاجرَ ایتأ چشمه نزدیکی بیابانٚ دورون بیأفته، او چشمه‌یی کی شورٚ راه میأن نهه‌بو. هاجر، کنیزٚ سارای، از کویه امون دری و کویه شوئون دری؟ از دسٚ می خانم سارای فرار بوکودم. وأگرد تی خانمٚ ورجه اونَ کنیزی بوکون. من تی نسلَ هوطو فراوانَ کونم که کسی نتأنه اوشأنَ بیشمره. تو کی حامله ایسی، پسری به دنیا آوری. اونٚ نامَ اسماعیل بنه، چونکی خوداوند از تی درد و رنج بیشنوسته. اون انسانی وحشی به. اونٚ دس بر ضدٚ همه و همه کسٚ دس بر ضدٚ اون و سوایٚ خو برارأن زندگی کونه. هاجر پسری ایبرامٚ ره به دنیا بأورده. ایبرام پسریی کی هاجر به دنیا بأورده‌بو، ایسماعیل نام بنه. وختی کی هاجر ایسماعیل به دنیا بأورده، ایبرام 86 ساله بو. وختی کی ایبرام 99 ساله بو، خوداوند بر اون آشکار بوسته و بوگفته: من خودایٚ قادرٚ مطلقم. می امرأ امین بمان و پاک زندگی بوکون. پیمانی امی میأن دودم و تی نسل فراوان کونمه. پس نوا تره د ابرام دوخوأنید، بلکه تی نام وا ابراهیم ببه، چونکی تره پئرٚ ملت‌هایٚ فراوانی کونمه. ا زیمین که تره غریبه، یعنی تومامٚ سرزمینٚ کنعانه، تره و بعد از تو تی زاکانه نسل به نسل به ارث فدمه و من اوشأنٚ خودا بم. و خودا ایبراهیمَ بوگفته: هنه می پیمانی کی وا بدأرید، من و شیمی میأن، تو و تی زاکانٚ بعد از تو. هر مردی یا پسری شیمی میأن وا ختنه ببه. هر مردی یا پسری کی ختنه نوبوسته، وا از قوم ریشه‌کن ببه، چونکی می امرأ پیمان بشکنه. تی زن سارایه، ده سارای دوم خوأن. اونٚ نام سارا به. من اونَ برکت دهمه. از اون پسری تره بخشمه. سارایَ برکت دهمه. از اون قوم‌هایی به وجود أییدی و پادشایأنی از نسلٚ اون به دنیا أییدی. ایبراهیم خو دیلٚ میأن بوگفته: کو مردی ایسه کی 100 ساله پسردار ببه؟ سارا 90 سالگی زأی بأوره؟ ببه کی ایسماعیل تی برکاتٚ امرأ زندگی بوکونه. ولی خودا بوگفته: بدأن سارا تی زن تره پسری به دنیا أوره. تو وا اونَ اسحاق نام بنی. من می پیمانم اونٚ امرأ دودمه کی بعد از اون پیمانی ابدی ببه اونٚ نسلٚ امرأ. ولی اسماعیلٚ وستی تی خوأهشٚ دیل بیشنوستم. اونَ برکت دهم، اونَ بارور کونم، زاکأنٚ فراوانی اونَ بخشم. از اون 12تا سردار و ملتٚ بزرگی به وجود أورم. ولی اسحاقٚ امرأ می پیمانَ برقرار کونمه کی سارا سالٚ دیگر هه وخت اونَ تره به دنیا أوره. وختی کی خودا خو حرفأنَ ایبراهیمٚ امرأ بزه، از ایبراهیمٚ ورجه بوشو. ایبراهیم خو پسرٚ امرأ ایسماعیل هر دو نفر هو روز ختنه بوبوستیدی. هر مرد و پسری ایبراهیمٚ خانه دورون، یعنی هر کسی کی اونٚ خانه دورون به دنیا بمو بو و غلامأنٚ زرخرید، همه با هم ختنه بوبوستیدی.